السلام عليكم ورحمة الله وبركاته. إحنا هستخدم 25 كلمة. ماشي. لازم أنت تعرف تقرأ الكلمة، وبرضو يعرف داخل الكلمة في جملة. ماشي. لو أنتم بتشوف هذا الفيديو ومش عارف ضمائر، لأن لازم يرجع ويشوف الفيديو بتاع ضمائر أول، وبرضه حروف والنطق الحروف، كل ده قبل الفيديو ده. ماشي، فيلا بينا. alright. أورينك الصورة، أنت تقرأ وقول ده مكتوب إيه، وبعد كده إحنا نشوف دخلوا في جملة إزاي. شوف هنا مكتوب إيه، مكتوب إيه، بيبدأ بحرف F. حرف F بعمل صوتين، وبعد كده في حرف A كلام على هنا. بعد كده في حرف A بعمل صوتين، فA صوت أساسي هيكون فإحنا نقول فا فا. بعد A هيكون حرف R، هيقول far far far. زي أنتم بيقول friends صح؟ بيقول far. ماشي، ف FAR far. right. A و فهنقول صوت أساسي فا. ماشي، را far far. هيقول far عشان تنطق صح. far. بعد كده حرف M بعمل صوت م farm farm farm. بعد كده هيجيب ER مع بعض بيعمل farmer farmer farmer. فشوف الصورة farmer استخدم I, he, she, it, we, you or they. أي ضمير مناسب للصورة دي؟ أيوة he، عشان he تساوي هو وده الرجل. ماشي، فأقول he. أي فعل يكون تمشي مع he؟ أيوة is. the verb to be فعل يكون is, am, are, was, were and will be في المستقبل. ف نسبة له he هو مناسب هيكون is. he is. هل هو واحد أو اثنين أو ثلاثة؟ أيوة هو واحد، فأقول عشان أول حرف ساكن. لو حرف متحرك هيقول an، فهيقول he is a farmer. he is a farmer. أنتم شاطرين، أنا أعرف أنتم صح. ماشي، فأول حاجة farmer، بعد كده دخل في جملة ضمير مناسب he. فعل يكون تمشي مع he is. أيوة he is هو واحد بس، فهيقول a an or the عشان حرف ساكن هيقول ماشي. so he is a farmer. شاطرين. okay. هنا هقول حرف M، حرف M م حرف E مع بعضه حرف T meat. حرف G مع R مع بعضه gr. حرف I بعده dry. حرف N بعده grind. حرف D بعده grind. ER في الآخر
grinder grinder meat grinder ماشي فmeat grinder أي ضمير مناسب ل meat grinder I he she it we you they أيوة it أي تمشي مع it بالنسبة فعل يكون is am are was were or مستقبل will be أيوة is so it is واحد أو اثنين أو ثلاثة واحد بس فأقول it is a meat grinder and أول حرف الساكن M ماشي it is a meat grinder it is a meat grinder ماشي النهارده احنا بس اخذ 25 كلمة ماشي ولكن عندنا أكثر فهشوف الفيديو اللي بعده بعد أن تخلص وحافظ الكلمات احنا بنستخدم النهارده. اوكي هنا SH مع بعضه A شا شا M شام شام P شامب شامب O shampoo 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 A فعل A ضمير مناسب أيوة it A فعل يكون أيوة is واحد أو اثنين أو ثلاثة ممكن أنت شايف ثلاثة فوق بس إحنا الكلمة هنا مش مفيش S في الآخر فإحنا نتكلم على كواحد أو كمجموعة مجموعة واحدة أوكي فإحنا نتكلم على shampoo all right so it is shampoo it is shampoo ماشي حتى أنت شايف ثلاثة في الصورة الكلمة هنا مفيش S في الآخر فبنتكلم على مفرد مش جمع أو أحيانا ممكن نتكلم على عنوان لكل حاجات دي تحت عنوان الشامبو ماشي alright ف it is a shampoo أو ممكن نقول عموما that often بالنسبة للكلمة دي عموما it is shampoo ماشي فعشان بعض كلمات زي الروز ومية وفواكه مش محتاج A N or the قبل منه عشان بيتكلم على كمجموعة هم مفيش واحد أو اثنين أو ثلاثة مثلا so it is traffic it is rice it is water right it is shampoo okay تمام it is shampoo all right tell now the S هيغير إلى حرف زي حرف Z زان television and then television جن هيقول جن now أنت شايف في آخر الكلمة SION أو ION هتنتج زي الشن okay television all right صلاة قريب فلازم نختم okay so it is a television it is a television perfume it is perfume مش محتاج في كلمة perfume loofah it is a loofah هنا حركة فإحنا هون ing بعد إحنا نقول جملة watch شفتوا والد he is watching عشان حركة he is watching لو كحركة لأنهم يتكلم على عموما بدون حركة he watches
watches. بس احنا بنستخدم فعل يكون لكل جملة فهقول ing. He is watching. Player. He is a player. He is a player. Painter. All right. She is a painter. She is a painter. Vendor. He is a vendor. He is a vendor. Cook. He is a cook. He is a cook. Mechanic. He is a mechanic. He is a mechanic. Toothpaste. It is toothpaste. It is toothpaste. Wipes. They are wipes. Engineer. He is an engineer. Walk down. He is walking down. And هون ing على walk عشان دي حركة. He is walking down. Walk up. He is walking up. Drink. She is drinking. عشان هي بتعمل ايه؟ حركة. Carry. He is carrying. Now انت عايز اقول على that. He is carrying this. He is carrying that. Now عايز احط حاجة زيادة. But he is carrying. Wake up. She is waking up. غطي وشها. ماشي. All right, غطي وشها. She is waking up. Eat. He is eating. Run. He is running. Now حركة ما تنساش حط ing. Now حركة. Walk. She is walking. Draw. He is drawing. Okay. Sit. He is sitting.
he is sitting. دي حاجة هو بيعمل، فدي فعل، فإحنا برضه هو ing. ماشي. he is sitting. ماشي. فخلصنا النهاردة ل 25 كلمة. ماشي. حصة جاي هيكون 25 كمان. والسلام عليكم ورحمة الله وبركاته.